السلام عليكم ورحمة الله وبركاته، مساكم الله بالخير وحياكم الله. أنا بقول لكم الحين هالمتين والأسمر ذا ما يندرى من ذا هالمتين والأسمر يوقف الكافي، والله ما يندرى يا جماعة. اللي عارف عن هالمتين والأسمر ذا يعلمنا السالفة، يقول لنا يجيب لنا خمسكة، خلنا نعمل في شغلنا ونكمل شغلنا يا جماعة. على كيفك توقف المقاول انت، ما بالك كيفك حبيبي، على مزاجنا احنا نوقفه ونشغله بكيفنا حبيبي، ما بكيفك انت ولا لك دخل فينا. خلينا نكمل مشروع. تيجي حق المقاول تقول له وقف شغل، على كيفك، والله لو تصيدك يديه، والله لا ادبك. هذا انا اقول لك عاد احترم نفسك ووخر عنه، ما على كيفك يا حبيبي. ويا شباب اللي عارفه ويشوف المتين الاسمر يجيبه، ما انساكم واكون لكم مشاكرين ان شاء الله. ويلا مع السلامه.